مروچی 14 اکتوبر آدینگ ءِ روچ ءَ پسنی ءَ پاکستان نیوی ساحل ویلفیئر فاؤنڈیشن ءِ تعاون ءَ چہ ہوپ فاؤنڈیشن ءُ اسپیشل پرسن آرگنائزیشن بلوچستان ءِ چیردستی ءَ تلسیمیا ءِ شکار چکانی واستہ بلڈ ڈونیشن کیمپے ماں پسنی are H C ءَ جم دارگ بوتگ۔ بلڈ ڈونیشن کیمپ ءَ مختلفیں تک ءُ پہناتاں چہ سیادی داروکیں مردماں، موٹروے پولیس ءُ سول سوسائٹی ءِ مردماں شریں وڑے ءَ بہر زرتگ۔ ہوپ فاؤنڈیشن ءُ اسپیشل پرسن آرگنائزیشن بلوچستان ءِ سروکاں ہون ڈونیشن کنوکانی منت گپتگ ءُ گوشتگ، گوستگیں رند ءَ 350 ءَ گیش مردماں ہون عطیہ کتگ۔ ما امیت داریں کہ اے رند ءَ گوستگیں ٹارگٹ ءَ چہ گیش ہون تلسیمیا ءِ شکار چکانی واستہ مچ کنگ بیت۔ رکشہ یونین ءَ ہون عطیہ کنوکاں مپت سروس فراہم کتگ، گیش ءَ چہ گیش مردم بہر زرت بکناں۔ اے درگت ءَ ہوپ فاؤنڈیشن ءُ اسپیشل پرسن آرگنائزیشن بلوچستان ءِ سروک ءُ ایدگراں گوادر سٹی نیوز ءَ گوں تران کنان ءَ گوشت کہ بسم اللہ الرحمن الرحیم۔ انچو کہ شما سرپد ئے، مرچی بلڈ ڈونیشن کیمپ پاکستان نیوی اور ساحل ویلفیئر ایسوسی ایشن ءِ نیما چہ ہوپ فاؤنڈیشن گوادر اور اسپیشل پرسن آرگنائزیشن ءَ را دئیگ بوتا۔ ای بلڈ ڈونیشن ءِ مول ءُ مراد، مستریں مقصد ہمیش کہ دومی سال ءَ ما جنگا ایں کہ پسنی ءِ جند ءِ سٹی ءِ توکا بایدیں بلڈ بینک ءِ وتی فیسلٹی موجود بہ بی، تھیلسیمیا ءِ گونڈوانا ہمدا ہون ءِ سہولت موجود بہ بیت، حادثاتی صورت باں یا دگہ ڈیلیوری کیسز باں، ہون ءِ بلڈ ڈونیشن ءِ نہ بوگ پسنی ءِ 2 لاکھ ءِ آبادی ءَ چہ برز مئے واسطہ پلائی کارانی واسطہ یک سوالے۔ اور انچو 196 گونڈو کہ مارا استیں تھیلسیمیا ءِ کہ ہر ماہ آیانا 350 ءَ چہ برز ہون لوٹی اور یک تسلسلے کہ ہرچ ہونے مئے کرا زیادہ بیت ما آئی ءَ را کیچ ءَ، کیچ مارا پنجگور ءَ، ہمے گونڈوانی واسطہ اے یک مہمے اور یک مستریں صدقہ اے۔ اگر ایشی ءَ ما شما بچارنے گوں اور انشاءاللہ تعالی ما بریکنگ نیوز اور وشیں حالے پہ ڈسٹرکٹ گوادر ءِ مردمانی واسطہ دئیں کہ ہوپ فاؤنڈیشن ءِ جہد ءَ چہ بعد عنقریب مئے کرا ہما ٹیسٹنگ مشین ءِ سہولت موجود بی کہ آروس ءَ چہ پیسر کہ آئی ءِ ٹیسٹ ءَ کناں، گڑا اے آؤکیں 10، 15 سال ءَ بعد اے بیماری ءِ جند نہ بی، پرچا اے بیماری قدرتی ایں، انسان ءِ وتی دست ایں گوں۔ اور ما باز شکر گزار ایں پاکستان نیوی ءِ، ادے صحافی برادری ءِ اور حق دو تحریک ءِ خصوصاً اور گوہر جان فاؤنڈیشن، سید معیار جان نوری ءِ، سید نور الامین شاہ اور مئے مثلاً اوورآل مارا باز مردمانی کمک گون ایں گوں اور گیشا چہ گیش ماشاءاللہ رش ءَ شما گندگ ءَ اور ما امید کنیں کہ مارا شریں رزلٹ ملی۔ نہ، یہ سیم ایوریج رہوگا، انشاءاللہ تعالی مارا امید ایں کہ بیگہ ءِ رزلٹ ءَ تک ما گوستگیں کیمپ ءَ کراس کنیں۔ میر بابا ملک دینار ءِ کہ پسنی یک مہمیں شخصیتے بیتا، ہمائی نامین ءَ او تلسیمیا گونڈوانی واسطہ ما ایر کتا۔ تلسیمیا گونڈو کہ مئے کرا 196 گونڈو آں۔ ہوپ فاؤنڈیشن تلسیمیا کیئر سینٹر رجسٹر آں۔ مارا کساس 350 ہون ءِ ضرورت کپی، مئے کرا ڈونر چونی ہست، بلے باز اے وڑ بی کہ مئے کرا ہون شارٹیج بی، گڑا ما لازم چہ مزنیں کیمپ جنیں تاکہ ما ہمے کوریج ءَ ہمے کمی ءَ پورا بکنیں۔ او پسنی عوام ءِ ما شکر ادا کنیں کہ شریں رنگی ءَ او اسپیشل پرسنانی خاص کر مزنیں کمکے گونے۔ او اے کیمپ ءَ مارا سے امبرا مالی کمک کتا نیوی ءَ او ساحل ویلفیئر ٹرسٹ ءَ کہ آیانی ما باز منت واریں کہ مستریں کمک بیگز وغیرہ دے میڈیکل کٹانی ہمایانی نیما چہ بیتا۔ او آیانی وتی مردم بھی آرتگ ہمے دلبڈی کتگے۔ او اندگہ شمئے میڈیا ءِ بھی ما شکر ادا کنیں کہ اتکگ مئے کیمپ ءَ کوریج دیگا تے او مئے قصہ و گپاں دیما برگے، بلکہ تلسیمیا گونڈوانی قصہ و گپاں دیما برگے۔ ما کم وتی امیجنگ بکنیں کہ مئے جندے تو لوگے توکا مئے جندے گونڈوے تفیق بی بی ملیریا بگتے۔ 3 روچے مزانہ علاج انت، 3 روچے وش بی۔ ما چکا ٹینشن بیں۔ ایشاں امرو وتی گونڈو کہ مئے سینٹرا کاینت، ایشانی چم، ایشانی باڈی لینگویج مارا سوال کا، مارا گوشی، ما وتی چکا منا امبرا ہون ملی برے انا، چکا وتی زندگ براں یا انا۔ اے یک انچیں خربی توکا گوزگ ءَ کہ ہما مردم شے محسوس کن اے خرا ایں۔ آ زانتے کہ ما پتے آں وت، منی چک 2 روچ بیمار بی، ما چکا تکلیف آں۔ اے امرو ایشاں دائما اے ٹینشن گون ءَ کایاں۔ ما شما ہمیشانی کم ٹینشن کی جالا بیارے، ہمیشانی معاملات کم وشاں کم ریلیکسیشن بھی دیے۔ پمشکا سینٹر وتی سنگتاں گوں ما نشتگیں، شنی واسطہ ہون ارینج کنیں تاکہ کایاں شا یک تسلی بی بی۔ ما وتی تنظیم نام ہوپ ہمیشکا ایر کتا، امید، اوست، ہمیں گونڈوانی واسطہ کہ یک اوست، یک امیدے بھی دینے۔ بلے پدا مارا شمے سرا اوست ہمیں آوکانی کہ مارا کایاں ہون دے ہمیں گونڈوانی۔ یک کرب زندگی گوازینگے آں، شنی فیملی پورے۔ او بلکہ وڑیں کہ باز انچیں پیشنٹ مئے ہستاں کہ آیانی ٹرانسپورٹیشن جند تک مئے کرا سر بیگ بھی مصیبت ہے۔ پاکستان نیوی جو ہے وہ ہمیشہ اپنے ساحلی پٹی میں جتنے بھی علاقے ہیں ان کی فلاح و بہبود کے لیے ہمیشہ سے کام کرتی رہی ہے۔ اسی کی کڑی میں یہ بلڈ ڈونیشن کیمپ جو ہے، یہ پاکستان نیوی نے ساحل ویلفیئر فاؤنڈیشن کی کولیبریشن سے قائم کیا ہے۔ اس میں مقصد اس کا یہ ہے کہ زیادہ سے زیادہ جو بلڈ ڈونیشن لوگ دیں، تاکہ تھیلسیمیا کے پیشنٹس کے جتنے بھی یہاں پر پسنی اور اس کے گرد و نواح میں بچے ہیں، اس سے مستفید ہو سکیں اس بلڈ سے۔ اور پاکستان نیوی جو ہے ہمیشہ اپنے ساحلی پٹی کے علاقوں کی فلاح و بہبود کے لیے کام کیا ہے اور انشاءاللہ آگے بھی جو ہے اس کو کرتی رہے گی۔ آج پسنی میں ہوپ فاؤنڈیشن گوادر کی طرف سے بلڈ ڈونیشن کیمپ کا پسنی میں انعقاد کیا گیا ہے۔ اس میں نیشنل ہائی وے موٹر پولیس کے افسران اور جوانوں نے بھرپور حصہ لیا ہے۔ تو ہمارے افسران بالا کی طرف سے بھی خاص ہدایات تھیں کہ اس طرح کے جتنے بھی کیمپس وغیرہ کا انعقاد ہوتا ہے اس میں حصہ لیں۔ تو نوجوانوں نے اپنے بلڈ ڈونیٹ کیا ہے۔ تو اس میں ایک تو یہ پیغام ہے تمام عوام کے لیے کہ یہ ایک صدقہ جاریہ بھی ہے اور یہ ایک جسم کی زکوٰۃ ہوتی ہے۔ ان کے بلڈ سے وہ بچے جو تھیلاسیمیا کی مرض میں مبتلا ہیں، ان کو بھرپور فائدہ ہوگا۔ اور باقی عوام کو بھی یہ گزارش ہے کہ اس طرح کی مہم میں، اس طرح کی بلڈ کیمپ میں بلڈ آ کے ڈونیٹ کیا کریں۔ اس سے آپ کا جو ہے نا ایک صدقہ جاریہ ہوتا ہے، لوگوں، آپ کو ایک اللہ تعالیٰ کی راہ میں آپ اپنا بلڈ ڈونیٹ کرتے ہیں۔ تو موٹروے پولیس بھی شانہ بشانہ ہے اور مارا سک باز خوشی بوگائیں کہ یہ دومی رندے من خیالاں پسنی توکا تھیلاسیمیا مریضانی گونڈوانی واسطہ یہ وڑیں کیمپ جنگ بوگائیں۔ اور مئے موٹروے پولیس میں ڈائریکشن بھی ہستاں، آئی جی صاحب ہے اور مئے ڈی I جی صاحب ہے، سیکٹر کمانڈر صاحب ہے کہ یہ وڑیں جب بھی پروگرام با، آ مخلوقات ہے اور خدمت خلق کے واسطہ با، ما بایدیں حصہ بزور، ما پیسرا بھی حصہ زرتا اور انوی رندا بھی حصہ زرتا، اگر آؤکیں وقت ہے وڑیں چیزیں بھی ما حصہ زوریں۔ او سک باز وشیں عملے اور ہر ہما گونڈو کہ یہ بیماری شکار ہمیں سجینیں ذمہ داری ہے، مئے چاگرد ہے، مئے معاشرہ ہے، ہر فرد ذمہ داری ہے۔ و اے وڑیں کارا بایدیں نیک کارا حصہ بزوراں اور اے گونڈوانی چہرانی سرا یک خوبصورتیں مسکراہٹے آرگ ءِ کوشش بکناں۔ باز مہربانی۔